اليوم أنا استغربت لما أشوف الفيديو. بنت هذه عمرها 17، هي إثيوبية وواقفة تبكي، هم يصورون. صراحة ليش يصورون ما أدري، ما بعرف، بس مكتوب إنها هي عمرها 17 ما تبغى تشتغل، إنها تقول ودوني مكتب. أنا عندي سؤال، أنتوا لما تقدمون الشغالة من إثيوبيا اطلبوا واحدة مميزة فوق 22. إذا وصل لكم مكتب بالغلط، إذا أنكم شفتوها أنها صغيرة لا تاخذونها من مكتب، قولوا لي المكتب جبتوا لنا بالغلط وغيروا لنا واحدة بالبدالها، هم هي ترجع خلاص. شغل هنا ولا لا؟ لا. تبغى تروحي المكتب؟ أيوة. ليش تروحي المكتب؟ لا أنا ما في كلام. تبغى تروحين اثيوبيا؟ اوكي. السلام عليكم ورحمة الله وبركاته. والله زاري ሴትዮዋ ጋር እንጋደል ለላዝም ንልወጣ ነው፣ ግን የት እንደምሄድ እራሱ አላውቅም። ራሴን ታጣጣው የኻላሰው የመጨረሻ ቪዲዮ መስራቴ ነው። ለሪበት ታጣው ወላሂ ራሴን ነው ታጣጣው። ብርሽን ማሰጥም ብላለች የራሷን ደሞ ምን ቆርጦኝ ነው አላ ተይኝ መዚህ ብራ ተይኝ። ምን ላይ ሁልጊዜ ጣጣት ነገር ይለ ምንድነው የዚህ ያክል እኮ ነው ኮዲ ቃላኩ አላሳደገ ለአንዲት ነፍሴ አሁን ለቀንት ምጃዛሪ ፈልጊልኝ ወላሂ ያስፈልግኝ ዘሜና ባለ ማርያም ከሲዲያ በነገራችን ላይ ቆይ ህፃን ልጆች የምትልኩት እንዱ ምን ይሻላል? በስንቱ ልናገር ወላሂ ላዝም። እስቲ እቺ ህፃን ልጅ ግን አሁን ስንት አመቷ ነው? እንዱ 13 ነው እኮ የሚሆናት፣ እንዱ 15 ራሱ ይሆናታል። ግን እድሜዋ ልጆች ላይ እየደረሰ ያለው ነገር ሰው ህፃን ልጅ ስደት አይሄድም። ምን አይነት ጉር ነው?